فيتش شي اول مره غادي تعيش هذه الاجواء في كندا. نصيحه يلا خوت الصباط والمونتو يكون صحيح، قلت لك احسن بلاصه اللي فيها تخفيضات اكثر من 50% على الاثمنه ديال المونتويات والصباط. اجيو معايا، كاين عنوان واحد هنا موريال، ما كاينش جوج، اللي بغى لي مونتو اللي بغى الصباط ديفير العنوان انا غادي نكتبو لتحت. C'est ce que j'ai aimé aussi. Donc, il y a du choix. Ben, comme aujourd'hui, c'est beaucoup plus pour enfants et pour femmes aussi. Spécialement aujourd'hui, j'ai bien aimé. Bon, c'est mieux organisé cette fois. Il n'y a pas beaucoup de monde d'un seul coup. Et je trouve qu'il y a tous les tailles.